أسمر خبز مدبر ستريو إير تي في عز سلام تناتقبلوا زخبركم تعذبتنا خميتوا علم فارس فرعان كوينين لهم سلست حجار سلالة وزينا ومن سنادو حزنا لكم قريبنا لنا نمكت لكم بخبر زعدم أرسي مسمرمي بقندنا تبسات دما فيلم أبزو بارو بزتقبرنا لاباراتوري مرمراتات 17 زيغاتات بكورونا فيروس ملكافون ترغاغيتون عماويل مدبو للان أسلغاحن أما النبابرم لوطي كم زمتو قليتهم أبنو زوباد هلاك تقومات وغنات زاليا سدرابيتات بنوات تتايسن وكالتي تتعررت وغنات ليبيا نايفلما مخانوز تقل تغطاوي ركب أوشتها قروم أكايدهم منقسي إيطاليا كلاي معبل لبعي كورونا فيروس نمكوصار توسخي تررتي إقاداتات وسينو أكتما بينا أوستريا شبراوي متقعدتات تتسيمون حبريتا كان مينستر طعنا أبزوبا دبوب أبزركب موشبي مأكلات مالي كل التحدار بزتقبر ناي لاباراتوري مرمراتات 17 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيتهم زوم أبز حلفك أربع سامنتات بفنو كاب إثيوبيا زتملسو زيغاتات 14 أب موشبي مأكل سرحة كلتا أب موشبي مأكل انداغرغز حانت دما أب موشبي مأكل صورونا تعاقبهم زتنحيام إذا خمزيلن كله فيروس ترخيبهم أب هوسبيتالات زوبا دبوب تعاقبهم حكمنا وكنكن كجبر لهم زتنحو 14 زيغاتات حاويهم من بيتهم تفانيهم بز مسرت أبي إرسرات طلع العصري بكورونا فيروس زتلخ في زيكاتات كسب لهم 480 بتحلهم 426 كابزيهم بزتقبر لهم حكمنا وكن حاويهم كاب هوسبيتال زتفانو كخونون كلو 54 دما جنا أب هوسبيتالات تعاقبهم يركبهم من السرط عنا كل التحجار كل التشن نسران أبزوا ماكل زركبوا عماويل مدبوه للان أسلغاحن مالت مول ببقوانون زرخبوا لغاح بزقباب طغم سلزو علوه أما النبابرهم زتبابع لوطي كم زمتو قليتهم تم كساب 100 شحنا فاز بتصح لغاح وسيلهم أبنوس نقداوي نتفتاتن قال إن زتوافروا عماويل زكايدو سرحات ولا قاب سنك كونتات لبدا كورونا فيروس انت تتسلوه بحافشاقن دحان قسقاسي مزقبو خمزلو حبيرام علامة مول زيغاتات مبقس رخيبهم بعلم زون ومت أنا نوس حرشاوي نقداون نمسنا عن نتفتاتن بمكيال من نبابرهم نمحياش مخانو زغلصه غزياويا كايد سراح ماكلاي بيت صحفه تتكال اتو تافلا اسمرهم ابز حلفه 6 اوارح حب كلن زوباتات بزركبو وكلتو 36.1 مليون ناقفا لقح كم ذهبه قليصم اقدمو بلقح تعديلو كاب صنح غنزب ات 59.8 مليون ناقفا كم تملسه 245 مليون ناقفا غنا مستلقحت خمزلو تقيسو دما عماويل بمسرة زاتو وعل لقحهم اب اوانو مزي ملسو عددا ولد سلازخونو كتنققو تلابيم ابشحن 996 زقمه مدوه للان نوس لقحن مالت مول اب هاجرنا بزي كاب نوس زوباتات سل عند هلاكن اب كالوت نوس زوباتات زرقحو كم زسفحه زتقسات تافلا ابز غيزي زي املا هاجر 739 عداوين بانكتات كم زلوو ابريهم جنفر مينستر عيون محبرا ودحنتنا من زوبا دهلاك زركبا زختامات بهريا وسنكلنا زلو من ارغاويان النزاليا 11 سدرابيتات ب 29 تقمتي بنوات اطايسوم اتنا قديمن بأم حضر تكبابن مرحتي كوميتيتاتن زتلاليا سدرابيتات بواغا 110 شحنا عفا موتر البو جلابو كم تتايسا كابتبوتاز بتحن حبريتا افليتوم حلف بيت صحفة مينستر عيون محبرا ودحنتنا بتن الزوبا اتو حسن علي نيرينا بزهابو حبريتا كاند علاما نايت مدب اتن سدرابيتات بزقبر لن حاجزاتن مكتال انت تبابيعن نفسنا بزغلالو درجان مبتح مخانو قليتوم وكيل جنفر مينستر عيون محبرا ودحنتنا بزوبا سيمينا وكيه بحري اتو اسماعيل عثمان بقديو اتن سدرابيتات جلابو خطاياسا زتمرصلو مخنيات المحبر قطباو نتفسات نايت كبابي اب قمت بمئتاو مخانو بمتقاس تطايستي من نبابروم نممحياش اب زكايد وصعري دغف نايت مينستر خمزي فيليوم ارغاغيصوم بقال وغنا من محجار كباب دبرسينا نوزوبا عيلا برعد 277 شحن 511 نقفا بمحجار مزتلاليا 226 صقوما سدرابيتات تمغاريحهم
ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ደቡብ ኣብ ዝተፈላለዩ ምምሕዳራት ከባቢ ዞባ ሰንዓፈ ኣስታት 20,000 ናይ ሓደ ወርሒ ዕድመ ዘለዎን ጨቓዊት ብርትዓዊ ዋጋ ንሓረስቶት ዓዲሎም ክኢላ ምርባሕ ደርሆ ኣብቲ ዞባ ወይዘሪት ስዒዳ ሳልሕ ንኤሪና ኣብ ዝሃበቶ ሓበሬታ እቲ መደብ ኣካል ናይ ተሓረስቶት ዝተዋሃደ ሕርሻዊ ንጥፈታት ብምክያድ ምንጪ ቁጠባዊ እቶቶም ንምውሓስ ምዃኑ ጠቒሳ ነተን ሓንቲ ብሕሳብ 15 ናቕፋ ዝተዋሃቦም ጨቓዊት ብግቡእ ክከናኸንወንን ክምግብወንን ኣዘኻኺራ ሓረስቶት ብወገኖም ምኽሪ ሞያውያን ብምትግባር ዘድልክን ክንምግባር ከም ዝሰርሑ ኣረጋጊፆም እዚ ዓመት እዚ ከይተዛዘመ ኣብተን ዝተረፋ ምምሕዳራት ከባቢ ልዕሊ 25,000 ጨቓዊት ንምዕዳል መደብ ከም ዘሎ ካብ ቤት ጽሕፈት ሕርሻት ዞባ ዝተረኽበ ሓበሬታ የነጽር زخبركم تعزبتنا دحر زحصار مسغاغريت هاغراو زينات حيزغ ملسه مكتان كتقصلو دقيمه بخبر عدم ታዊ ርክብ ኣብ ውሽጢ ሃገሮም ብምክያድ ኣቐዲሙ ዝተበፅሐ ስምምዓት ምቁራጽ ተኽሲ ኣብ ዝተግበረሉ መድያት ይዝትዩ ከም ዘለው ተቓሊሖም እዚ ካብቲ ማልኽ ልትሕዳር ጀሚሩን 3 መዓልታት ዝቕጽል ዘተ ሰላም ኣስታት 500 ኪሎ ሜትር ንሸነኽ ደቡባዊ ምዕራብ ካብ ከተማ ትሪፖሊ ኣብ እትርከብ ከተማ ጋዳምስ ይካየድ ከም ዘሎ ተሓቢሮም ቀጥታዊ ርክብ ላዕለዎት ወከልቲ ተጻረርቲ ወገናት ሊብያ ድሕሪ 23 ጥቅምቲ ዝተበፅሐ ስምምዕ ዘላቒ ምቁራጽ ተኽሲ ዝስዕብ ዘሎም ኣብቲ ዘተ ላዕለወይቲ ተጻዋዒት ዋና ጸሓፊት ሕቡራት ሃገራት ኣብ ጉዳይ ሊብያ ስቴፋኒ ዊሊያምስ ተሳተፍ ምህላዋ ተገሊጾም እዚ ዘተዚ ኣካል ናይቲ ግጭት ሊብያ ሰላማዊ መፍትሒ ክረክብ ክካየድ ጸንሐ ተኸታታሊ ርክባት ምዃኑ ዝሕብሩ ጸብጻባት ዝመጽእ 9 ሕዳር ኣብ ቱኒዝያ ተመሳሳሊ ርክብ ክካየድ ቆጸራት ተታሒዙ ከም ዘሎ የረድኦም ኣቐዲሞም ወከልቲ ክልቲኦም ወገናት ኣብ ሞሮኮ ግብፅን ስዊዘርላንድን ተመሳሳሊ ርክባት ኣካይዶም ምንባሮም ይፍለጥ ግጭት ሊብያ ብሰንኪ ምትእትታው ግዳማውያን ሓይልታት ናብ ጂኦፖለቲካዊ ረብሓታት ዝጠንቁ ግጭት ሓያላን ሃገራት ከይቅየር ስጋት ከም ዘሎ ይግለጥ መንግስቲ ኢጣልያ በአሰካፊ ደረጃ ዓሪቡን ዘሎ ካልኣይ ማዕበል ለብዒ ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ተወሳኺ ተረርቲ እገዳታት ከጽንዕ ወሲኖም ቀዳማይ ሚኒስትር ኢጣልያ ጁሴፔ ኮንተ ብሶኒ ክልተ ሕዳር ንባይታ ሃገሩ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብተን ብከቢድ በዓሉታት ተጸልየን ዝርከባ ዞባታት ተወሳኺ ናይ ምንቅስቓስን ሰዓታት እቶኦቶን ስጉምትታት ከም ዝእወጅ ኣፍሊጦም ቀዳማይ ሚኒስትር ኮንተ ኣብ መግለጺኡ ለብዒ ኮሮና ቫይረስ በዚ ዘለዎ ደረጃ እንተቐጺሉ ትካላት ጥዕና ሃገሩ ብሕሙማት ካዕለቕለቓ ከም ዝኽእላ ብምጥቃስ ነዚ ኣብ ትሕቲ ቁፅጥር ንምውዓል እቲ ስጉምቲ ወሳንን ግድነታውን ምዃኑ ኣገንዚቦም بمسارة منجستي إيطاليا وتيوزلو وطن أبتا أب سلسة ناي درجة لبع زونات زتخفافلت هاجر ببدرجو ناترر الزخيد قداتات من قصقاسن قداتات محبراوي من رحاقن كوسنيم أب إيطاليا تغلالا بكورونا فيروس ناي سلغ في سبات قطري نبدأ على 731 شحن 500 نايز موتو دما على 39 شحن مبصحو صبصبات عنا يحبرهم بدرجة عالم تغلالا قطري بكورونا فيروس نايز تلغفو على 47.3 مليون نايز موتو دما على 1.2 مليون بتصحلهم تمالي كل التحدار أب كتما فيينا أستريا أب شدش بوتاتات بزستخايدة تخاتال شبراوي متقعتات بوحدو سلسة سلمان سبات كقتسلم كلو عسرت حمش خمس قصلون نسمز زتانت كالات عنان بمتقاس مع كنازينا أكالحين نتمتقعتي شبراو كبل زغلوت منجس أستريا فوكس برات بزعات عقب بوحدو كل التسبات أب شدش براتن مزناقعي مأكلاتن كمتفتسم حبيرهم حد خابتم عطقات بأبالات بوليس بزستتكوست أيتي كمتقتل زحبرو سمز أستريا نزترفو أم هدان كم زركبو قليتام منجس أستريا توسخي متقعتن مكتان تان مسفانن أبالات فولي حيل زركبوم أشحت وتهدرات أوافير خمزلو أفليتهم بعشران شعتن تقمتي أفرنساويت كتماني ساب زركب بيت مقدس بزستخايد متقعت سحلت بوحدو 3 سبات كم تقتلو أيرسعن إذ متقعتات زي أفرنسا زمدبرا مسيحة شارلي إبدو زوطاتون هيمانوت مسلمنا زقونات مسلتاتن تنتانتاتن أبسفي حكفال عالم كبير قطعة ألا عيلو أبزلو الأوان يفتسن بمهلاو مسؤوز التأساسر كخون كم زخيليو زحبر زلو
ኣብ ኣይቨሪ ኮስት ምስ ፕሬዚደንታዊ ምርጫ ብዝተኣሳሰር ጸጥታዊ ወጥሪ ሰፊኑ ከም ዘሎ ተቃሊሖም እዚ ዝተገልጸ ኣብቲ ፕሬዚደንታዊ ምርጫ ኣላሳን ዋታራ 94.2 ሚእታዊ ድምፂ ረኺቡ ከም ዘሎ ኣፈናዊ ውጽኢት ከም ዘነጽር ኮሚሽን ምርጫ ኣይቨሪ ኮስት ሎሚ 3 ሕዳር ኣብ ዝሓበረሉ እዩ እንተኾነ ግን ተቃወምቲ ሰልፍታት ንመሪሕነት ፕሬዚደንት ኣላሳን ዋታራን ውጽኢት ናይቲ ምርጫን ብምንጻግ ሓድሽ ሲቪላዊ መሰጋገሪ መንግስቲ ክምስረት ከም ዝተሰማምዑ እዮም ዝገልጹ ዘለዎም መራሕቲ ተቃወምቲ ሰልፍታት ደገፍቶም ኣብ ጎድናሃት ብምውጻእ ተቃውሞኦም ከስብዑ ይጽውዕ ብምህላዎም ድማ እቲ ሃገርና ፖለቲካዊ ፍልልይ ዝጠንቁ ግጭት ሓድሕድ ከይተምርሕ ስግኣት ተፈጢሩሎም ቅድሚት ምርጫ ብዝተለዓለ ህዝባዊ ተቃውሞታትን ምስ ሓይልታት ጸጥታ ብዝተወልዐ ግጭትን ብውሕዱ 35 ሰባት ከም ዝተቐትሉ ዝተቐሱ ጸብጻባት መንግስቲ ኣይቨሪ ኮስት ነቲ ናዕቢ ንምህዳን ጸጥታ ንምሕላውን ሰራዊት ኣዋፊሩ ከም ዘሎ ይሕብሮም ብመሰረት ማዕከናት ዜናት ሃገር ንህይወቶም ዝሰግኡ ኣሽሓት ነበርቲ ከተማታት ኣይቨሪ ኮስት ናብ ገጠራት ከሃድሙ ይረኣዩ ምህላዎም ክፍለጥ ተኻኢሉሎም ኣብ 2010 ምስ ፕሬዚደንታዊ ምርጫ ብዝተኣሳሰር ኣብ ኣይቨሪ ኮስት ብዝተወልዐ ግጭት ብውሕዱ 3000 ሰባት ከም ዝተቐትሉ ኣይርስዕን ኣብዚ ሳልስተ ዚ ዕጡቃት ጉጅለታት ኣብ ምብራቃዊ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ብዝፈጸምዎ መጥቃዕትታት መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ምዃነን ዝተገልጸ ብውሕዱ 21 ሰላማውያን ሰባት ከም ዝተቐትሉ ንሰመዝ ጸጥታ ብምጥቃስ ማዕከናት ዜና ብክልተ ሕዳር ኣቃሊሐን እቲ መጥቃዕቲ ሕብረት ዲሞክራሲያውያን ሓይልታት ማለት ADF ተባሂሉ ብዝጽዋዕ ተቃውሞ ሓይሊ ከም ዝተፈጸመ እዮም ሰመዚ ኮንጎ ኪንሻሳ ዝገልጹ ዘለዉ እቲ ዕጡቅ ጉጅለ ሓያሎ ነበርቲ ናይተን ዓድታት ጨውዮም ከም ዝወሰዱ ዝሓበሩቶም ሰመዚ መንበሪ ኣባይቲ ማእከላት ጥዕናን ቤት መቅደስን ከም ዝራሰዩ ኣፍሊጦም ሰራዊት ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ካብ ምጅማር 2019 አንጻር ዕጡቅ ሓይሊ ወተሃደራዊ ወፍሪ የካይድ ከም ዘሎ ዝሕብሩ ጸብጻባት እቲ ጉጅለ ሕንሕነ ናይቲ ዝወርዶ ዘሎ ስዕረት ኣብ ሰላማውያን ሰባት የውርዶ ከም ዘሎ የረድኦም እቲ ዕጡቅ ሓይሊ መብዛሕትኦም ትሕቲ ዕድመ ምዃኖም ዝግለጹ ኣሽሓት ነበርቲ ምብራቃዊ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ጨዊ ብምውሳድ ብሓይሊ ይዕስክር ከም ዘሎ እዩ ዝሕበር ሽበራዊ ጉጅለ ዳዕሽ ናይቲ ትማሊ 2 ሕዳር ብነፍሰ ቅትለታዊ መጥቃዕቲ ቦምብ ተሰንዩ ኣብ ከተማ ካቡል ኣብ ዝርከብ ዩኒቨርሲቲ ዝተኻየደ መጥቃዕቲ ሙሉእ ሓላፍነት ወሲዶም በቲ መጥቃዕቲ መብዛሕትኦም ተምሃሮ ምዃኖም ዝተገልጹ 22 ሰላማውያን ሰባት ከም ዝተቐትሉ ሰመዝ ኣፍጋኒስታን ኣፍሊጦም በዚ ብሰለስተ ዕጡቃት ከም ዝተፈጸመ ዝተሓበረ መጥቃዕትን ኣብ መንጎቶም ዕጡቃትን ሓይልታት ጸጥታን ዝቐጸለ ምልውዋጥ ተኽስን 22 ከም ዝቆሰሉ እውን ተሓቢሮም ሓይሎ ካብቶም ቁስላት ውስያት ብምዃኖም ቁጽሪ ግዳያት ክዛይድ ከም ዝኽእል ሰመዝ ጥዕና ኣፍጋኒስታን ኣሚቶም ኣለዎም እዚ መጥቃዕቲ እዚ ኣብ ውሽጢ ዝኽልተ ሳምንትን ትካላት ትምህርቲ ኣፍጋኒስታን ዕላማ ብምግባር ዝተፈጸመ ካልኣይ መጥቃዕቲ ምዃኑ ዝሕበር ፕሬዚደንት ኣፍጋኒስታን ኣሽራፍ ቃኒ ነቲ መጥቃዕቲ ብምኹናን ሎሚ 3 ሕዳር ናይ ሓዘን መዓልቲ ኮይና ክትውዕል ወሲኑሎም ናይ መወዳእታ ዜና ب30 ጥቅምቲ ንቱርክን ግሪክን ኣብ ዘዳው ባሕሪ ኤዥያን ብዝተኸስተ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ናይ ዝሞት ሰባት ቁጽሪ ናብ 100 ክብ ከም ዝበለ 98 ካብኦም ድማ ኣብ ቱርኪ ብምፍራስ ህንጻታት ዝተደብዩ ምዃኖም ጸብጻባት ሓቢሮም ቁጽሮም ዘይተነጸረ ግዳያት ገና ብፍርስራስ ህንጻታት ተደብዮም ከም ዘለው ዝተቐሱቶም ጸብጻባት ቁጽሪ ግዳያት ከይዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ ብሰንክቲ ኣብ 16 ኪሎሜትር ማዕሙቕ ማያ ዘጋጠመ ተፈጥሮኣዊ ሓደጋ ኣብ ቱርኪ ጥራይ 994 ከም ዝቆሰሉ ዝተቐሱ ሰመዝ ጥዕና ኣስታት 150 ካብኦም ህስያት ምዃኖም የረድኦም ድሕሪ ዘጋጠመ 6.6 ሬክተር ምንቅጥቃጥ ልዕሊ 800 ድሕረ ምንቅጥቃጣት ከም ዝሰዓቡን ኣብ ህንጻታትን ትሕቲ ቅርጽን ዝወረደ ዕንወት ብኡ መንጽር ከም ዝወሰኸን ሰመዝ ቱርክን ግሪክን ሓቢሮም እቲ ምንቅጥቃጥ ኣብ ምብራቃዊ ሸነኽ ባሕሪ ኤዥያን ንኡስ ሓደጋ ሱናሚ ኣስዒቡ ምንባር እውን ተገሊጹ ነይሩ እዩ ሓደጋታት ምንቅጥቃጥ ምድሪ ብተኸታታሊ ኣብ ዝኽሰተላ ቱርኪ ኣብ 1999 ከምኡ'ውን ኣብ 2011 ብጠቕላላ ልዕሊ 23000 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት ይጠቕሱ نسعى استرالو زينا ومستندو بسزازي ملو خبركم تعزبتنا نسلم كتالكم مزدن بروح معلتي